نن کل اکن کہ ارے ہنداخہ اہمیت نا حامل ءُ کہ ارے اوفتا نن پارہ نت تا مش ہم مننگ کپنہ۔ حقیقت ءِ۔ دادے کہ انسان اللہ پاک ہدایت کے اور صحابہ کرام کہ ارے نن کن داخس محترم ءُ کہ نن اوفتا اینو بدولت کہ ارے نن دین اسلام اٹی کہ ارے اوفتا محنت آک کہ ارے ننے اسکان بسر کہ نن اینو پگہ الحمدللہ مسلمان پاننگ اٹن اور خوشی نا ہیت اسے کہ دادے کہ نن نبی دو جہان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نا امتی ان۔ تو مفتی صاحب گڑاس سوال جواب مرین تو نن خوش کننگ ان، وخت نزاکت تون اوار اوار چلینگسا کننگ اٹی انک۔ اسہ سوال دا مریک کہ مفتی صاحب نن روچہ نا تو اسہ ہندنو گچینو اور دا تو اٹی کہ ارے زکوٰۃ آک ہم تننگرہ اور سرسائیک مریرہ، بندغ آتا کہ ارے مالی مدد مریک۔ ہندن زکوٰۃ کہ ارے اسلام نا بنیادی آ ہرا کہ چارمیکو فرض رکن ننا زیہا فرض قرار تننگانے۔ تو زکوٰۃ نا بارو اٹی کہ ارے فضیلت انت ءِ اور دا ہرا ہرا بندغ آتیا فرض ءِ؟ زکوٰۃ ہمو مسلمان آ فرض ءِ ہراتون صاحب نصاب مرے، مسافر مف اور قرضدار مف، اور قرضدار آ ہمو حیثیت اٹ قرض اوڑا یعنی زکوٰۃ تننگ کیک، ہرا کہ قرضدار ءِ، او مننے کہ بھائی داخ تاریخ آ نا ای پیسہ تے رقم ایتوہ نے۔ اگر معلوم افک کہ اخس تاریخ ایتک تا، بالکل معلوم افک کہ کنا وام تے ہرا ٹائم ایتک، اوڑا زکوٰۃ ضروری اف۔ ہموڑا ضروری ءِ ہرا کہ نے خبر ءِ قرضدار دا تاریخ آ کنا پیسہ تے ایتک اور کنفرم بندغ اسے دا ایتک تا، تو اوڑا زکوٰۃ مریکک۔ اور مسلمان مس تو زکوٰۃ ضروری ءِ اوڑا۔ بے شک۔ اور ارٹمیکو دا کہ مسافر نا پاریس، مسافر آ زکوٰۃ مفک۔ انتئے مسافر اٹ او یعنی تین تون پاسنگان یعنی تینا حاجت آتے پورا کننگ کے۔ اگر مسافر مالک نصاب ءِ، مالک نصاب ءِ، اللہ تسنے تے، بے شک۔ ملکیت تسنے تے، مگر ایڑے مجبوری ٹی اوڑتون افک تو زکوٰۃ او ٹائم ہلنگ کیک دا بندغ۔ مطلب دادے کہ ہرا کہ شرط و شرائط آک تا اریر مسافر نا، کہ اگہ مثال پیشن ءِ، ڈیہہ آن پیشن ءِ، چو آل و عیال کن کرے،